السلام عليكم ورحمة الله وبركاته. l'objectif ديال هاد لا فيديو توجور اون اكسس هو نشوفوا رابيدمون الدور ديال لا روكيت. داكوغ ديجا عندنا لا باز دو دوني كون ديجا كريي في لي فيديو بريسيدونت كابيني دونتير. دونك عندنا اون تابل باسيون et un formulaire patient. D'accord, on a rempli à partir du formulaire patient la table patient. Donc directement si on lance la table en mode saisie, vous allez remarquer bien déjà on l'a déjà rempli. Donc supposons bien les patients, 4 patients, d'accord. Si on a les 4 patients, il s'applique à une patient, elle a un grand nombre de patients, d'accord. Donc كل واحد بالسميه ديالو, l'âge ديالو, la date فين جا الكابيني dentaire, le groupe sanguin, le sexe ديالو, le genre ديالو, واش homme ou femme. Donc, alors puisque درنا un remplissage de la table à partir du formulaire patient, donc supposons qu'on veut extraire des données. Donc par exemple qui sont si vous voulez les شنو هما les femmes العدد ديال les femmes اللي جايين عندنا الكابيني والعدد ديال les hommes شنو هما اللي هما ديابيتيك شنو هما par exemple اللي جاونا ما بين إن دات بغينا نعرفوا شنو هما الناس اللي جاونا ما بين 1 شهر 3 و 20 شهر 3. داكوغ ainsi de suite اللي هما كبار مثلا اكثر من 30 عام في لاج moins de 30 ans et ainsi de suite. Donc là la requête si vous voulez faire le niveau et correspond les filtres en Excel plutôt. D'accord, alors là je ferme la table. Donc غادي نمشي créer une requête de la même manière, je passe par création de requête. Faites attention là où il y a le triangle, création là où il y a le triangle, création de la requête. Là je dois choisir la table اللي بغينا نردوها نكريوها sous forme نردوها sous forme d'une requête et je ferme. Donc كتزاد هنا double clic على les champs, d'accord, âge, date de visite, ainsi de suite, groupe sanguin, sexe, ainsi de suite, d'accord, mutuelle, les remarques, double clic automatiquement là il s'affiche هنا. Donc il s'ajoute هنا automatiquement la colonne. Donc on dit deux types هنا, il s'agit d'une requête de sélection, vous comprenez. Donc la requête de sélection شنو الدور ديالها هي la sélection ها لي filtre. supposons بغيت homme, donc عندي deux types de filtre. كاين un filtre اللي هو فيجي بحال دابا homme, عرفت غير دو كا بحال اللي درنا في لا ليست موديفيابل. دونك هنا je mets homme في 6. donc et critères, d'accord, dans l'intersection entre sexe et critères je tape homme, d'accord. ça veut dire afficher في هاد la requête شنو الاستعمال ديالها هو تافيشي ليا ولا الدور ديالها هو تافيشي ليا les hommes tout simplement, les patients les hommes le genre ديالهم homme. donc je ferme. bien sûr je vous ai dit à chaque fois, je vous ai dit bien sûr la dernière fois de non nommer, il y en a un واحد les noms اللي عندهم واحد la signification, donc غنسميوها homme, vous me comprenez. donc automatiquement il s'ajoute. alors il a درت l'exécution double clic ou la bouton droit, si vous avez bien remarqué غادي يجيب لنا غير homme, يرعى لي le seul اللي هو homme. الا مشيت نفيريفي au niveau de la table patient غادي نلاحظوا بأنه هو لو سول اللي عندنا homme. d'accord. ensuite donc mode création, c'est bon. donc si je veux créer une autre requête par exemple femme, هذه دي valeurs déjà reconnues حيت عرفنا homme ou femme. donc غادي نعاود ندير création de requête, vous comprenez, table patient, d'accord. de la même manière double clic, date de visite, sexe, femme. donc là je ferme. requête femme. donc automatiquement غادي تلاحظوا بان دونك هنا دونك كيعطينا لي فام. دونك تر الانتباه ديالي هنا بار لا فونيتر دونك بان السلطات كيديروا التعقيم على حساب كورونا. دونك سي بيان في. الله يصاوب دونك الله يصاوب. دونك فام نرجعوا لو سوجي ديالنا فام.
دونك سيبوزون بان بغا يعرفوا شنو هما لي جون اللي عندهم لا ميتويال. il suffit de créer la requête كتكري لي ان requête au début. d'accord. دونك هنا de la même manière غادي نجيب. d'accord. مثلا هنايا par exemple 6 اللي عندهم لا ميتويال. d'accord. هنا غادي نجي ندير لا ميتويال وي. شكون هما الناس اللي عندهم لا ميتويال. دونك جو فيرم je mets requête. d'accord. et ainsi de suite. donc هنا كدير لا requête. requête oui mutuelle oui. donc pour gagner du temps. d'accord. باش نربحوا الوقت. donc requête oui. d'accord. هنا كيعطينا mutuelle. donc la même chose غادي تستعملوا نتوما تحاولوا تابليكي وي نو mutuelle non mutuelle oui ainsi de suite. هادو دي فالور اللي هما si vous voulez des valeurs fixes. ça veut dire عندنا mutuelle oui ou non. donc غندير دو requêtes oui ou non. وكاين parfois كيكونوا دي كريتير اللي هما on ne peut pas déjà les limiter. حنا en tant que des administrateurs ديال لا باز دو دوني bien les créateurs de la base de données on ne peut pas déjà limiter. مثلا بحيث نعطيو لهاد الكابيني دونتير لو بروبريتير دو كابيني دونتير نعطيو هاد لا باز دو دوني يكسبلواتيها. ما نقدروش نعرفوا لي دات فيزيت. الوغ ما يمكنش ندير ليها انا لا دات مثلا من واحد حتى لواحد وما نعرفش اشنا لي دات اللي غادي يدير. هنا كتجي لانترفونسيون ديال لا مثلا هاد يعني هاد لا فونكسيون سويفونت غنعطي انتر بين انتر. هنا جو مي كروشي سي اوبليغاتوار هاد كروشي ماشي لاما كروشي ماشي لي زاكولاد. هنا جو تاب نيمبورت كوا سي فو بلي بار اكزومبل عطيني لا دات سي فو بلي دات ديبي. d'accord. date début et date fin. C'est bon. Donc je ferme. Si je ferme, automatiquement, atteignez le nom de la requête. Hein, requête date. دونك هنا ليتيليزاتور ما كيبقاش حنا نعطيو لا دات كتخليه هو حيت دير ليكزيكسيون ديال هاد لا دات كيعطي هذاك لو ميساج اللي درتي اونتر مثلا بغا اونتر لو 1 3 2000 دونك جو سي با 2020 واقيلا درت اوكي يعطيني لا دات فان اي لو 30 3 2020. دونك هنا خصكم تكتبوا لا دات اكزاكت. دونك عندي دو بيرسون اللي جاو ما بين هاد لا دات ما بين الاول ديال شهر 3 انسي دو سويت. دونك هنا هذاك اللي غادي اكسبلواتي لا باز دو دوني ديالي. داكوغ هو كنعطيوه لا ما يدير لا دات حيت هنا اون بو با ديجا ما نقدروش نعرفوا لي دات اللي غادي يدير لي دات فيزيت اللي غادي يجيو بار لا سويت. ما غنعلموش الغيب حنا نشوفوا شنو. دونك كنعطيوه اون دات اونتر اون دات بغا يعرف هو ديال النهار تيدير بغا يعرف شكون اللي جا نهار 15 شهر 3 غايدير اونتر سي فو بلي طابي لا دات الاولى لو 15 1 لو 15 3 2020 اي لو دات فان لو 15 يعني في نفس النهار لانترفال. لا ميم شوز الا بغيتي تعطيه باغ اكزومبل يطابي مثلا لي باسيون حيت ما اون فيت لي رومارك لي مالادي حيت ما نعرفوش حنا شنو هما اللي حيت غيجي عنده شي واحد الكابيني ما نعرفوش شينا مرض فيه. داكوغ. اذا ما يمكنش حنا نحددوا ليه لي ريكيت كل وحده نكتبوا فيها ديابيتيك هذه انسي سويت على حساب مثلا ازماتيك عندهم بروبليم يعني او نيفو ديال كاردياك انسي دو سويت. دونك هنا كنقول ليه ندير اونتر كروشي ونقول ليه طابي اون رومارك. هادشي اللي بغيتي دير تديرو لا اي حاجه بغيتي ديرها غديرها اونتر اكو اون فيت كروشي. j'enregistre ندير لي requête remarque et je valide avec entrée plutôt هنايا سمحوا لي. donc if2 donc هنايا دونك غادي نجي ندير مثلا ديابيتيك. اوكي غادي يجيب غير الناس اللي هما عندهم ديابيتيك الله يحفظ الجميع اللي فيهم السكر صافي انسي دو سويت. دونك نزيدكم اخر حاجه في لا ريكيت هو كاين واحد لا لين اخرى دونك ما شفناهاش اون كلاس هي حيت غادي نجي هنا لا دات دو فيزيت 6 اي لا رومارك. راه هنا نقدر ندير مثلا سيبيريور
بغيت كثر او سيبيريور ا 20 ا 20 بحال اللي تنديرو في لي كريتير في اكسل. دونك اشنو غيجيب هنايا؟ اكبر او تساوي من 20 اللي عندهم اكثر من 20. داكوغ. جو سي با اللي عندهم كروب سونغان ا كيما قلنا، اللي بغينا ا او او. اذا هاد لا ليني سوا اللي عندهم ا ولا اللي عندهم او. واش فهمت اش بغيت نقول لكم؟ دونك هادي نقدروا نستعملوا هاد لا ليني او، سوا مثلا جيب لي اللي عندهم ا، هي الاستعمال ديالها ا سباس اي او اي ا بلس مثلا. داكوغ. اذا هنا لاحظ غيجيب ها. دونك هنايا غادي ندير اونتر غيومي مثلا جو سي با كاينه دونك اون اوتر سي سو كندير اي جيب ا واللي عندهم ا او، ولا اللي عندهم ا او او. داكوغ انسي دو سويت. دونك كتحاولوا تستعملوا هاد لو ا لو او لو اي. جيب مثلا الناس اللي ساكنين في كازا اي رابا، ولا ساكنين كازا او غابه، ساكن في كازا او رابا. داكوغ. كاين واحد اللي ساكن في كازا نفس السميه ساكنه في كازا وكيجي من رابا، عنده دو زادريس ميم زادريس، كيجي من كازا كيجي. اذا غندير اي. داكوغ. الا ما كفانيش هذه كنستعمل هذه. بيان سور تقدروا تستعملوا سيبيريور كما قلت لكم، انفيريور، كاع لي زوبيراتور en fait arithmétique. Donc supérieur égal, inférieur égal, différent de, qui commence par A étoile, et ainsi de suite. D'accord. Alors, salam alaikum wa rahmatullahi wa barakatuh.